آس ءِ بوا کن تئی نقشیں بدن، گوات ءِ نزیکا میا کہ روک بی۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوش دارگا ئے، وش و سلامت بات ئے۔ امیر دوست دروگ بندگ زانت۔ سراج ساگر نبشتہ کنت کہ امیر دوست دروگ بندگ زانت۔ منی کرا شئیر یکیں وہدا یک تام و لذتے، تہ ءِ درشانی ءِ ہاسیں راہے۔ شاعر وہدے شئیر نبشتہ کنگا بی، آئی تب بس گوں آئی ءِ جند ءَ ڈیک وارت۔ آ نبشتہ کنان بیت و تاہیر گران بی۔ شئیر کجام وہدا نازل بی یا نازل کنگ بی؟ ہما وہدا کہ وہدے مردم ءِ تہ ءِ دنیا سک مونجان بہ بی۔ موسم سک درآمد و بڈول بہ بی۔ ہر نیمگا ایوکی و ابیتکی گندگ بہ بی۔ ہمے گمان بہ بیت کہ منی ہستی چنچو پرشتگ و ناکارہ انت۔ شاعر شئیر نبشتہ کنت و وتی جندا ساڑینی۔ شاعر وہدے وتی جندا کہ تاہیر دات کت مکن، وتا ٹیسٹ دات مکن، وتی درداں زبان دات کت مکن، وتی وشیاں دیما آورت کت مکن، گڑا باید انت شئیر نبشتہ کنگ مہ بیت۔ داں کدینا مردم ہمے امیت ءَ شئیر نبشتہ کن کہ چندے مردم اشاں دوست داری۔ بے شک اشاں دوست داری، بلے جند ءِ تب کجیں؟ جند ءِ وشی ہم پدا چنچو درآمد باں۔ گم و درد، بے وابی و ابیتکی داں کدینا دگرانی دراں بٹکاں، کسے آہاناں وتی گورا جاہے بدنت، کسے آہاناں زبان بدنت، پدر بکن، درشان بکن۔ امیر دوست منا پمشکا دوست بی کہ امیر دوست وتا وت تاہیر دئیگ ءِ جہدا انت۔ امیر شئیری ازم ءِ تب و لوٹاں سرپدیں و وتی مارشتاناں ازم ءِ آپا چہ سیراپ کنت و وتی تہ ءِ دنیایا سبز و آباد کنت و ڈنی مارشتاں ہم وتی جند ءِ رنگ ءَ درانگاز کنت و پیش داریت۔ رودینتہ روشنائیں کیفے ندارگاں، چمے منا بچار و چمے ندارگاں۔ ہر رو اے ساہتانی پازباں شہید باں، ہر رو چریت سبکیں وہمے ندارگاں۔ شاعری وتی تب ءَ چہ آژنا بوگ و آژنا کنگ ءِ نام انت و نوکیں واب دیدگاں آرگ و وتی پیما مانا کنگ ءِ نام انت۔ ہر ہما کس کہ نوکیں واب دیست کت کنت و نوکیں پگر مارت کت کنت و وتی واباناں نوکیں رنگے ءَ پدا مانا کت کنت و ہما شاعری کنت و وتا گوں لبزانک ءَ ہمگرنچ کنت۔ امیر دوست ءِ گیشتریں واب نوکیں واب انت۔ اے واب کہ باندا مئے زندگی چون بی، ہماہاں پیش داراں۔ ہمے واب وتا ہمک وانوک ءِ دیدگاں یک رنگ و دروشمے ءَ نادیننت و پدا ہزار مانایا در کپاں۔ لبزانک بہ بی یا زندگی ءِ ہمک پڑ و راہ بہ بی، پہ وتا جتائیں راہے درگیجگ اینچو آسان نہ انت۔ امیر دوست ہمے جہدا انت۔ جاہے جاہے ءَ انچو گمان بیت کہ آ اے جہدا وتی سوبین بوتگ۔ آس ءِ بوا کنت تئی نقشیں بدن، گوات ءِ نزیکا میا کہ روک بی۔ اے شئیر اوں ہما پیم ءَ نویسگ بوتگ کہ مئے دگہ چندے شاعر نویسگ ءَ پیداکاں، بلے آس ءِ بوا گوں وتی دوستدار ءِ بدن ءَ پیشدارگ آسانیں کارے نہ انت۔ اے سفر داوائے بیت و چول جاں، پرشتگیں دنیائے بیت و چول جاں۔ تو وتی تنا بسازئے راہ چنے، زندگی دریائے بیت و چول جاں۔ گوات ہر رو دیگرے وہدا امیر، روشنیں امبائے بیت و چول جاں۔ کوہنارا نوکیں دروشما آرگ و پیشدارگ و آئی ءِ تبا چہ آژنا کنگ و پدا باز مانا ءِ تہا ایر کنگ تہنا ہما ازمکار زانت کہ آ چہ وتی کارست ءِ ہمک تبا چہ آژنا انت۔ آ زانت کہ اے راہ کجا روت و کٹیت و منزل کجا انت۔ شاعر ءِ کار اش انت کہ چے بیتہ، ایشی ءَ پدر بکن، بلکیں گوں ہمے گپاں کہ چے بوہگا انت و چے بیتیں۔ شاعر و راجدپتر زانت ءِ نیاما ہمے پرک انت کہ راجدپتر زانت ہرچی کہ بوتگ و گوستگ، ہمائی سرا نویسیت و شاعر ءِ سیادی گوں آؤکیں زندا انت کہ دیما چے بیت کت کنت۔ پمشکا شاعری چہ فلسفہ و راجدپتر ءَ سک باز گہتر و برز انت۔ امیر دوست ءِ شاعری ءِ وانگ ءَ پد ہمے لیکہ مئے دیما کئیت۔ آ ہوں آؤکیں زندگی ءِ گپا کنت۔ آؤکیں زندگی مئے واستا یک ندیستگیں دنیایے کہ زندگی کجام رنگ ءُ دروشما بی۔ امیر دوست ہما زندگی ءِ چیزے عکس مئے دیما کاریت، مارا گوشگ لوٹیت کہ شمئے زندگی چون پدائے بیت۔ بلے ہمے عکس پہ ما نوک بیت، مئے تبا گوں نزیکی نہ کنت۔ گڑا ما چو زوتا اے عکسا وتی زندگی ءَ گوں ہور نہ کنیں ءُ ہمے گوشیں کہ اے دراہ بے مطلب ءُ بے مانا انت۔ رستہ بے وانکی ءِ شندے من جہان ءِ دمکاں۔ تو وتی ارداں بچن، نیست ندارگ کٹے۔ یا شہر ءِ دمکانی تہا شپ چو گبارے رستہ۔ ماہ ءُ استال تئی زلفاں اڑینگ لوٹاں۔ اسحاق خاموش امیر دوست ءِ بابت ءَ نبشتہ کنت کہ امیر دوست ءِ شئیرانی تہا قدرت ءُ ابرم ءِ گپ انت۔ ابرم ءِ پہمگ ءِ ہاترا المی انت کہ مردم آئی ءَ نزیکی ءَ بگندیت ءُ بماریت۔ پسنی ءُ پیدارک بہ بنت یا کیچ ءُ مند یا بلوچستان ءِ کجام ہم دمگ، اودا ابرم ءِ زندگیں رنگ ہبر کناں۔ امیر ءَ تہنا لبز کارمرز کتگاں، چہر ءُ شبین وت ہبر کنان انت۔ امیر دوست وتا شاعری ءِ رنگ ءَ پیش دارگ لوٹیت، راجدپتر زانتے بوگ نہ لوٹیت۔ مئے لبزانک ءِ گیشتریں شاعر چوناہا وتا شاعر کم ءُ راجدپتر زانت زیادہ جوڑ کنگ ءِ واہگدار انت۔ پدا آہانی شاعری ہمے ہیال ءِ گواہی ءَ ہوں دنت۔ امیر دوست چو نہ انت، آ آؤکیں زند ءِ سرا گپ کنت کہ باندا چے بیت ءُ دنیا کجام رنگ ءَ وتا سینگاریت ءُ مئے دیدگاں کئیت۔ ہمے بنگپاں کہ امیر دوست ءَ وتی شاعری ءِ بہر جوڑ کتگاں۔ امیر دوست جاہے نہ جاہے گوستگیں روچانی ترانگ ءَ کپیت، بلے چو تاریخ دانی ءَ آہاناں یک یک ءَ لبز لبز ءَ دیما نیاری۔ ہمے پیم گپ کن گوشے آ وت ہمے کسہانی کارستے بوتگ۔ آ چو ہما ڈائریکٹراں ایں کہ کارست ءُ آئی ءِ جند ءِ تبا گوں سینس ءَ شوٹ کنت ءُ پدا ہمے پیم ءَ شوٹ کنت کہ اے سینس راستیں رنگے ءِ گمان ءَ دنت۔ ہمے ازمکار ءِ کمال انت کہ دروگ بندگ ءَ پد اوں دروگ ءَ گوں راست ءَ انچو نزیک کنت کہ دروگ راست جوڑ بیت۔ امیر دوست اوں ہمے پیم ءَ دروگ بندگ ءَ سک بلد انت ءُ وتی بستگیں دروگانی تہا راست ءَ گوں انچو نزیک بیت کہ وانوک ءَ را ہچ سما نہ بیت کہ اے دروگے۔ ما گوں ڈکالی ءَ سفر گوازینت، مرگ بہارگاہی ءِ وداراناں۔ امیر دوست کجام ڈکال ءِ گپا انت؟ ہما ڈکال کہ بے ہور جمبرا بیتگ کہ ہر نیمگا کوہ، جنگل، کوچگ ءُ میدان ستکگ ءُ آس بوتگاں، یا ہما ڈکال کہ مئے ڈیھ ءِ سرا جنگ ءُ مڑ ءِ رنگا بوتگ کہ مئے ہمک میتگ کشت ءُ ہون ءِ آماچ بوتگ؟ کجام ڈکال بوتگ؟ امیر دوست ہما ڈکال ءِ چمدیستگیں گواہے۔ ما نزاناں کہ ہمے ڈکال نوں ہلاسے یا انگت ءَ برجمیں، بلے امیر دوست ءَ ہمے ڈکالیں سفر وتی الم ءَ ہلاس کتگ کہ نوں آئی ءِ دیم ءَ یک بہارگاہیں دنیایے۔ ہوریس ڈنی زانتکارے ءَ گوشیت کہ شاعر ءِ کار ہمیش انت کہ وتی وانوک ءَ را وشی بدنت، آئی ءَ انٹرٹین بکنت۔ دومی ہیال اش انت کہ وتی ازم ءَ شررنگی ءُ وتی بنگپانی درشانی ءَ گوں گونڈگری ءَ بکن۔ پدا دیما گوشیت کہ ہمک ہیال ءِ درشانی واسطہ مدام یک پیمیں لبزانی کارمرز شر نہ انت۔ ہوریس ءَ اے گپ اوں مارتہ کہ وہد ءِ گوزگا گوں لبزانی مانا ءُ مطلب بدل باں۔ کشکاں وتی پیچ ءُ پتا جنزگ نہ بیت۔ کشکاں وتی پیچ ءُ پتا جنزگ نہ بیت، دمبرتگاں من گوں وتا جنزگ نہ بیت۔ مئے زری پر رتکگاں بے وانکی ایں، چاڑے بلین برمشے کما جنزگ نہ بیت۔ امیر دوست ءِ کرا لبزانی دراجیں لڑے است ءُ لبزانی کارمرز ءَ شری ءَ سرپد انت۔ اے کار ءَ زانت کہ کجام لبز ءَ کجام جاہ ءَ بازیں مانایے درکپی، لبز کجام زیادہ ڈولدار بیت کت کن۔ شریں شاعری تہا اے صفت است انت کہ ہما شاعر ءِ شعر ڈولدار ءُ مانا دار بوت کناں، آ زانت کہ لبز کجام جاہ ءَ وتی جند ءِ مانا ءَ درکپیت ءُ دگہ گیشیں مانا دات کت کن۔ پمشکا گوشنت کہ ہمک وانوک وہدے نہ تہنا شعر ءِ جند بلکیں لبزا کہ وتی پیما مانا کت بکن، تہ آ شاعر وتی ازما گوں سوبین بوتگ۔ اگاں ہمک وانوک یکیں مانایا گوں شعر ءُ لبز دوئیناں آسر بکن، اے شعر بزاں وتی تب ءُ تاما زوت کوہن بی ءُ زوت گار ءُ بیگواہ بی۔ شریں شاعر ہما وہدا نمیران بیت، وہدے آئی شاعری نمیران بیت۔ وہد چنچو بگوزی، مردم تبا چون بہ بنت، شعر وتی ڈولداریا یلہ مدنت ءُ وتی تاما یک حسابا بداری، گڑا ہما شاعر نمیران بی۔ لبزانک ءِ تہا آئی ءِ قدر و منزل برز بی۔ امیر دوست وتی شعرانی تہا نہ تہنا وتا تام و لذت داں، وتا تاہیر دنت و وتی وانوکاں چاریت و آئی وانوک اوں اے گپ ءَ سرپد انت کہ شعری ازم چی یے و شریں شعر کجام انت۔ پمشکا وہدے آئی ءِ وانوکانی زانت ءِ قد انچو برزیں، گڑا چشیں نبشتہ کار ءِ ساچشت اوں ازمی رنگ ءَ برز باں۔ آئی وانوک آئی شعرانی وانگ ءَ پد وتا بازیں کیفانی تہا برنت و بازیں راہ پہ وتا درگیجاں۔ امیر دوست کمیں لبزانی تہا باز مانائیں شعر نبشتہ کنگ ءَ بلدیں، ہمے گونڈگری ءَ آئی ءِ شعری بستار ودینتگ۔ داں سرا روشنا مہ بیت کیفے، چماں آدینک وتی پتاہاں باں۔ یا اے شعر ءَ بچار۔ دوچیں آستینکاں انچو مشکین وتی، بلی چوسنت مکسک بینگاں رتکگیں۔ ہمک بند ءَ امیر دوست نوکیں واب پیش دارگا ایں۔ امیر دوست منیر مومن ءِ نزیک ءَ نشتگ و شعر نویسی۔ بوت کنت جاہے نہ جاہے ءَ منیر مومن ءِ اثر آئی تہا ایر کپتگ۔ منیر مومن ءِ شاعری مرچی مئے لبزانک ءِ تہا ہما جاہ ءَ سر انت کہ ہمک نوک باہندیں شاعر وتا ہمائی رنگ ءَ دیما آرگ ءِ جہدا انت۔ اگاں جاہے نہ جاہے امیر دوست و منیر ءِ چہرگ ءَ جاں، گڑا ایشی تہا چشیں عیبے نیست۔ پرچا کہ بازیں رنگ امیر دوست ءِ وتی رنگ ءَ، بازیں گپ و قصہ، بازیں لبز و گالبند و بازیں جاہ و درشانی ءِ گشگ و امیر دوست ءِ وتی جندئیگاں۔ آئی ءِ جند ءِ ہیال بنگپ ءَ چہ دور کنت و ایشی بابت ءَ باز کس ءَ وتی زبان پچ کتگ و گپ کتگ۔ در حقیقت شاعر ءِ وتی ہچ ہیال نہ بیت، بلکیں رد و پیش رد ہیال ءِ سازگ ءِ موکل ءَ دنت، شاعر ہما ہیال ءَ سازی۔ اے گپ چنچو راستیں، اے مئے بنگپ نہ انت، بلے امیر دوست ءِ شاعری ءِ وانگ ءَ پد گمان نہ بیت کہ رد و پیش رد ءَ آئی ہیال بستگ و گار کتگ۔ عشق و دیوانگی ہمک شاعر ءِ شاعری ءِ مستریں بہر انت و شررنگی ءِ قید ءَ ہمک شاعر بندیگ انت۔ ہمے رنگ ءَ مارا باز جاہ امیر دوست ءِ شعرانی تہا گندگ بیت۔ اے ساہگ ءَ زیبائی ءِ زیارت گشاں، اے ساہگ ءَ نشت ءَ پدا جنزگ نہ بیت۔ و مرچی امیر ہور انت مرو تنیگ بئے، مرچی منی نزیک ءَ بیا جنزگ نہ بیت۔ کجام زبان و لبزانک ءَ نوکیں تبے آرگ باز گران انت و اگاں یک شاعرے یک دما پاد کئیت و آئی شعر ہر جاہ تالان باں، گڑا اے شاعر بزاں چہ وتا ہچ دئیگا نہ انت، بلکیں اے وانوکاناں ہما چیزا دئیگا انت کہ گوستگیں شاعراں داتگ و اتکگاں و وانوک ہما چیزاں ہیلداراں۔ ہمے پیما مئے لبزانک ءَ اوں اے کار چد و زیات گران و مشکل انت، نوکیں تبے آرگ سک باز۔ پرچا کہ مئے لبزانک ءَ انگت ءَ چشیں تب گوں وت نہ دیستہ و اینچو دیمروی نہ کتہ۔ امیر دوست ءِ شاعری ءِ تہا شاعری ءِ درائیں صفت مان انت۔ واقعہ نگاری، کردار نگاری، منظر نگاری ءَ ابید نوکیں بنگپ، نوکیں چار و شبین، گوں نوکیں رنگے ءَ و باز جاہ ءَ نوکیں چیدگ نویسی گوں ڈولداری ءَ کارمرز کتگ انت۔ امیر دوست انچیں جاہے ءَ نشتگ و آئی ہنکین انت کہ اودا بلوچی زبان و لبزانک ءِ سرچمگ گشگ بہ بی، رد نہ بی۔ یک نیمگے ءَ مبارک قاضی انت کہ نوکیں شاعری ءِ سرا آئی ءَ وتی ماڑی بستگ و نشتہ کہ بلوچی نوکیں شاعری بید قاضی صاحب ءَ ہچ سرجم نہ انت۔ و دومی نیمگ ءَ استاد منیر کہ آئی ءَ بلوچی شاعری ءَ را نوکیت ءِ درائیں رنگاں چہ آشنا کتگ۔ ازمی رنگ ءَ قاضی و منیر ءِ نیام ءَ مزنیں تپاوتے است، بلے دوئیں وتی جاہ ءَ مزنیں بستارے داراں۔ امیر دوست وہدے شئیر نبشتہ کاں، آئی ءِ یک نیمگے ءَ مبارک قاضی و دومی نیمگ ءَ منیر مومن و کش و گورا میر عمر میر، پدا آئی ءِ سنگتی گوں قاسم فراز ءَ، گوادر ءِ پد نوکیت منوک امبر سمین، مجیب مجاہد و آصف شفیق ءَ گوں است انت۔ امیر دوست ءَ درہینانی سنگتی زرتہ، بلے وتی شئیراناں وتی رنگ ءَ گوناپ داتگ۔ اے شپ چہ تئی کٹیر ءَ درتکا و شنگتا، کندیلاں پوشگائیں منی دست ءِ ساہگا۔ شر انت کہ تو نیاتکگ ئے مرچاں چو جلکا، وہمے چکرگائیں منی دست ءِ ساہگا۔ تئی دمکے نشتگاں و چراگ ءِ بدن امیر، زیبائی شنزگائیں منی دست ءِ ساہگا۔ انگریز شاعر و ندکار سسل ڈے لوئیس وتی ہوپ فار پوئٹری ءِ بنگپ ءَ وتی یک کسانیں کتابے تہا گوشیت کہ بازیں انچیں گپ ہست انت کہ بید ءِ شئیر ءِ کمک ءَ دگہ ہچ رنگ ءَ گوشگ بیت کت نہ کنت۔ آئی ءَ اے گپ ہم گوشتگ کہ شاعری انچیں گپاں درشان کنت کہ آ انگت ودی نہ بیتگ انت، بزاں انبرن انت۔ اردو ءِ نامداریں شاعر افتخار عارف ءِ شئیرانی دپتر ءِ پیشگال ءِ تہا فیض احمد فیض نبشتہ کنت کہ ما ہمے سرپد بیں کہ نبشتہ کار ءِ جاہ ءُ مقام یا آئی ءِ ساچشت ءِ قدر ءُ قیمت گوں باندات ءَ مہ بیت، بلکیں ہما وہد ءَ بہ بیت وہدے آ ودیگ بیت۔ پمشکا افتخار عارف مزن بیت، چے کنت یا چے نہ کنت، اے چو زیمر ءِ دنیا ءِ رنگ ءَ آئی ءِ ریاض ءَ گوں ہوار انت۔ اگاں ہچ کت نہ کنت گڑا اے آئی ءِ وتی سستی انت ءُ اگاں آ ہچ مہ کنت بلے اے کتاب نوکیں لبزانک ءَ را یا مزن ءُ شرپداریں جاہے دئیگ ءَ بس انت۔ ہمے پیما امیر دوست اوں ہمے رنگ ءَ انت کہ آئی ءِ اولی کتاب بلوچی لبزانک ءَ مزنیں ارزشتے داری، بلاہیں نامے پہ وت زرتگی۔ اگاں امیر دوست ہمے ارادہ، ہمے تب، ہمے جہد ءُ کوشست ءَ گوں سفر بہ کن، آئی ءِ نام انگہ چد ءُ برزتر بیان بیت۔ اگاں آئی ءَ وتی پاد داشتاں تاں انگت اے کتاب آئی ءِ قد ءَ گیشینیت۔